مزيك فم تبع الموجة. الوقاية هذا ديما تجيب حذانا لون دي زيكون نتاع انستغرام ولا لون دي بيرسوناليتي انفلونت على انستغرام. خلينا نكتشفوها مع بعضنا في انستغرام. انستغرام. Alors اليوم في انستغرام فرحان برشا دو recevoir la ravissante et la sublime كنزة الفراتي. عسامة لله. عايشك شحوالك. شحوالك vous allez bien؟ Très bien et vous؟ الحمد لله. باهي انا باش نحاول نعمل تراديكسيون وكو معناتها قلت لي حكايه ما فهمتهاش نحاول نترجمها. عايشك. باهي اوني بيان. باهي الوغ بالنسبه للناس اللي ما تعرفش كنزة الفراتي هي واحده من اقوى لي مانكان في تونس وزاد في العالم. دايوغ معناتها لقيناك في الكوفرتور نتاع دي ماغازين انترناسيونال كيما فوغ باري ال ماري كلير لوفيس فواياج غراتيا وزاد شفناك في دي ديفيلي كيما مع ارماني ولا مع جون بول غوتي ولا زاد حتى مع فالنتينو. اما قبل ما نحكيو على كنزة ونتعرفوا اكثر عليك خلي نعملوا طلع على طون كونت انستغرام. الكونت انستغرام نتاعك كنزة يتبعوا فيه 118,000 ابوني. النومبر هذا ما تحسوش شويه بالنسبه للمانكان دو رونومي ولا انت ما حابيش تخدم عليه؟ والله je نجاوبك. Moi je suis de l'ancienne génération donc je suis pas la génération selfie et tout ça. Je fais ce que je peux. Pourtant مانكان لازمها تكون معناتها اب تو ديت على الاخر ابديت على الاخر. C'est vrai. Et en plus معناتها انستغرام سي devenu معناتها مويان باش تربح بيه في برشا فلوس معناتها. C'est vrai. Mais bon, voilà. Donc, je suis contente de ce qu'il y a. Je raconte pas trop je raconte ma vie et je l'utilise comme un outil de travail maintenant avec mon label en fait. صحيح. الحاجة اللي شفناها مادام قلت لي نحكي في انستغرام في حياتي، الحاجة اللي شدت انتباهي اللي تو ديفوال تا في بريفي معناتها نعرفوا راجلك صغارك وحتى الغروسيس نتاع ولدك الثاني اللي اسمه دريس عطيتنا عليه انا بيرسو معناتها براتيكمون اون سي مش ما نحبش نقول نعرفوا كل شيء من كنزة ما نعرفوا برشا حاجات على كنزة على انستغرام. مش كيما العباد الاخرين مش كيما العباد الاخرين اللي تقول لك ليه انستغرام خليه ما نحبش معناتها العباد تعرف انا اش قاعده نعمل ويني كل شيء. انت ليه؟ Oui, c'est vrai. C'est un débat qu'on a toujours. On se dit toujours jusqu'à combien dévoiler, combien garder, combien dévoiler. Voilà, il y a des moments tellement forts et tellement importants comme Ma'anta Wildi ou la Benti que j'essaie de trouver un peu le juste milieu. Je partage un peu, j'espère pas trop. Mais en fait, ça m'amuse plus que partager des photos très codifiées de travail, tout ça. Ça me, je sais pas. Je trouve qu'il y a plus d'émotion en faisant ça en fait. صحيح. ليموسيون زاد شفناها على انستغرامك وقت اللي رينيك زاد عندك طون بروبر لابيل هكا ولا ليه؟ هذا جديد نتاع كنزة الفراتي يحكي لنا. اي شو بديناه عنا قريب عام توا انا وصاحبتي هي امريكانيه ما كبرت هوني في تونس. دايوغ انت وليت تعيش في نيويورك زاد. انا عايشه في نيويورك الزوز عايشين في نيويورك. Où en fait on voulait un peu présenter la Tunisie autrement. D'accord. Et il y a tellement de talents, tellement d'histoires en fait, de patrimoine qui sont aujourd'hui très modernes et très cool qu'on avait envie de les raconter différemment en fait. Et donc on a sélectionné certains produits, on a travaillé avec des artisans, avec des marques et on essaie de les présenter de manière cool au niveau international. Donc essayer d'exporter le produit tunisien à l'extérieur et essayer de rayonner avec le produit tunisien. Voilà, et lui donner un côté très moderne. Pourtant, ce sont des pièces qui sont presque de tradition ancestrale. هو اللي يقول لك صعيب برشا معناتها باغ اكزومبل باش تعمل حاجه ريفيزيتي من التراث التونسي يقول لك صعيب كان باش تنجح في تونس كو دير كو باش تهز معناتها تراث واحد اخر تهزو لامريكا معناتها سي ان ديفي ا ريليفي هكا ولا لا؟ C'est un défi qu'on relève tous les jours et on galère tous les jours mais on y croit très fort et on sent que ça touche. ان شاء الله ان شاء الله. فما ان ديفي يظل لي كنزة وانت كنت صغيره سيتي دو دوفنيغ مانكان والا سيتي ان ميتي اللي حبيت تخدمه من بعد كي كبرت كيفاش بدا غرامك بالماكينه؟ والله c'est un peu tombé par accident. اه بون؟ Ouais. مش ولي انت صغيره كنت تقول نحب نولي مانكان ولا حكايه؟ والله لا. هي احكي لنا ترى سي باسيونون. والله كنت طويله كما تشوف. حقك عملت باسكيت وقتها. Voilà, c'était basket ou mannequin. Le mannequin, ça avait l'air un petit peu plus facile. Non, je rigole. Non, oui, en fait, c'est tombé un peu par hasard. D'accord. Il y a eu, une série de personnes extraordinaires qui m'ont recommandé mais le problème c'est qu'après le hasard t'amène à quelque part mais après il faut travailler. Le hasard هزك 2002 وقت اللي جيت ثالثه في الكونكور نتاع إليت موديل لوك هكا ولا لا؟ et depuis كنزة الفراتي بديت من غادي. Voilà, وبديت الخدمه. خدمت. ان بتي كونساي للعباد اللي تحب تولي مانكان. Que de dire. لازمك تشرب برشا حليب باش تتولي. Ouais. Pour commencer نحب الحليب, je dirais la soupe plutôt. D'accord. Non, je pense qu'en fait ce qu'il faut c'est que il faut pas s'oublier, pas se perdre, mais
Et il faut garder conscience de soi et confiance en soi. Voilà. D'accord, c'est l'alchimie, la véritable alchimie pour réussir. باهي في 2005 رينيك زاد في فيلم فرنسي اسمه فرانكي aux côtés de Diane Kruger, l'ex-mannequin allemande, la belle et la sublime Diane Kruger. فكرة التمثيل L'actrice hollywoodienne, je dirais plutôt, mais bon. فوالا فكرة التمثيل ما خممتش تكمل فيها وتعمل كيما ديان؟ والله اللي خاطر انا كبرت في السينما مع امي وكل شيء. Et oui, enfin, j'ai toujours. Pourtant, ممكن l'entrée نتاعك للسينما أسهل تكون معناتها. Oui, mais je pense que j'ai tellement de respect pour le travail justement en tant qu'acteur et les sacrifices que ça vaut de cette vie-là que je me suis dit c'est très très il faut un réel talent et un vrai travail et une vraie passion que moi j'avais envie de faire différemment en fait. حتى الماكينة لازمو des sacrifices. D'ailleurs نتصور زادا ce n'est pas facile d'être maman et mannequin en même temps معناتها généralement les mannequins ما يجيبوش صغار في وسط الكارير نتاعهم. Pourtant انت عندك زوج صغار درة ودريس هكا ولا لا؟ هي دونك كيفاش عملت pour concilier les deux؟ والله كل يوم نسأل روحي. C'est pas facile. C'est pas facile, c'est sûr, mais il y en a de plus en plus déjà. Donc je crois que déjà ça change dans la perception des gens. On peut être maman et être plein d'autres choses, y compris mannequin, y compris maintenant great tennis player comme Serena Williams. Donc je pense que maintenant la perception des gens en tant que mère est en train de changer. Mais c'est pas facile. C'est pas facile déjà au niveau physique. Exactement. Au niveau de garder la ligne. Voilà, du mode de vie, des voyages et tout ça. Mais bon, c'est quelque chose comme tout le challenge dans la vie qu'il faut prendre. D'accord. Un autre challenge que tu as relevé, زاد اللي انت ابار اللي مانكان زاد متحصل على ماتريز في السينما في الكينغستون يونيفرسيتي زاد. دونك عندي ليك ميني كويز باش نشوف الكولتور نتاعك في السينما. هاي ركز معايا على الاخر. السؤال الاولاني لا بروميير كيسيون شكون مخرج فيلم لي دون دو لا مير؟ لي دون دو لا مير اللي فيه الركان. لي دون دو لا مير. C'est Spielberg, non? Exactement, Steven Spielberg. Mais في عام خرج فيلم Orange Mécanique. Le chef-d'œuvre, le film culte. Oui, bien sûr. Les années 70. Voilà, ça doit être le début des années 70. 69, 70, حاجات. 71. Oui, ما كنتش بعيد يا ما كنتش بعيد برشا. باهي شكون مخرج فيلم لو بيانيست؟ شو اسمه بولانسكي. Exactement, باهي برشا. آخر سؤال شكون مخرج فيلم Pulp Fiction؟ تارانتينو. شنو سؤالات هذوما؟ قلت كومي معناتها بتحب سؤالات صعبة؟ بلعتيني سؤالات صعبة خلينا نطلعوا شوية. بعض المعلومات اللي عندي كنزة ماذا بيا ساعة كان جاوبني بكل صراحة. تقول اللي انت دخلت فلوس من الكارير نتاعك الكل 5 مليون دولار. 5 millions de dollars sur internet. Sur internet. 5 millions de dollars. D'ailleurs, راجلك ينجم يقول لنا صحيح على الحكايه ولا لا. 5 millions de dollars, c'est l'estimation اللي انت دخلت الجام نتاعك tout au long de ta carrière. Écoute, tu dis ça. Écoute, j'aimerais bien savoir ce que c'est, je sais pas. Écoute. قداش تاخذ كنزة الفوراتي على ديفيلي نتاع une marque? Voilà, ça dépend. Approximativement. Ça dépend. Ça dépend. Il y en a beaucoup qui payent en vêtements. Il y en a qui payent. Ça dépend en fait. Mais oui, ça نحكيو فلوس. Ça dépend. ما نحكيش فلوس. Entre et بين قداش وقداش؟ Je dirais dans les 15 000 euros. D'accord. باهي فما بعض العباد هذه مش معلومات العباد اللي تقول اللي مدام دورة بوشوشة ولادتك ساهمت برشا في صناعة كنز الفراتي نتاع اليوم. Oui, qui comme toutes les mères, j'imagine. Comme voilà. Donc ما تقلقكش الحكايه اذا كان يقولوا امها دزتها باش توصل كنزه اللي هي اليوم عليها؟ مش كنزه اللي شقت الطريق وحدها وتعبت وكل شيء. Mais Omi, enfin, c'est des carrières tellement différentes et c'est un milieu qu'elle ne connaît tellement pas, tout comme moi, que c'est tellement parallèle en fait que c'est difficile de dire que. Enfin voilà. On s'est, c'est sûr qu'elle elle m'a beaucoup inspirée. Elle m'a appris beaucoup, à commencer par l'éthique du travail et le respect des gens. Voilà. Et après, bien sûr, elle m'a présenté à des gens et tout ça, mais c'est un milieu complètement différent en fait. Et c'est aussi des régions complètement différentes. Moi, j'ai très peu travaillé dans le monde arabe en fait. D'accord. وراجلك اللي موجود بحذنا لهنا خل نغتنموا الفرصة. C'est un journaliste de renommée زاد معروف في الولايات المتحدة الأمريكية. أيمن محدين. Est-ce qu'il a contribué هو زاد في الإصرار نتاعك في أمريكا؟ شيخ راسه هكا. ديجا هو شيخ راسه هكا.
نجم يلبس الكاسك خذ ايه ها؟ بس الكاس Il a contribué ولا ليه؟ ايش تقول انت؟ إيش تا تقول؟ كونتريبيي ولا ليه؟ حلوا له الميكرو حلوا الميكرو ترى تنجم تحكي في الميكرو. قول لي ايه السؤال افهم. ايه سؤال بالمصري حترجم اي جرب ايوه يا بالمصري. وديع انا ما قلتش حاجه. السؤال اللي من بعده عاونتني في الشغل اك في الشغل في معناتها. الموديلنج؟ اي لا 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 أبداً. انا ماليش في عاوني في الماكله في الماكله. تعملني يموت على الماكله علمني الماكله. بي اسكو تتقلق اليوم كي تتفرج على الكليب نتاع غيان لويس؟ غيان لويس غيان لسلي فوالا غيان لسلي بلوتو اي. يضحك. ما نتقلقش ما شفتهمش عندي برشا دوك ما نعرفش ما جملة تقلقش. واحدة. ان توكا انت تو اون مامان ايبانوي وفرحانه برشا وفرحان برشا اللي انت كنت الانفيتي نتاعي اليوم. عايشك. استقبلتك انت وزوجك سيتي ان مومون دو بليزير انورم. فرحان برشا كنزه الفراتي. نخلي لك الكلمه الاخرى كنزه ان ديرني مو. Bonne soirée, merci de m'avoir reçu. Voilà, voilà. سيتي ان J'ai bien بليزير. rigolé. عايشك. ايمن نخلي لك كلمه الختام زاد ما يسالش. كلمه الكلمه الاخيره كلمه الفيلمين باي بتونس. اتمنى ان تونس تفوز في كاس افريقيا ان شاء الله يا رب. أيوة. ان شاء الله ان شاء الله هذا الكلام. بكرة. بالتوفيق ان شاء الله لكل اهل تونس. ان شاء الله يا ربي. شكرا ليك يعطيكم الصحه.